السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میرے دوستو، میں ݙاڈھا خوش ہاں، ٻہوں زیادہ خوش ہاں۔ میرے واسطے ایویں سمجھو عید دی ݙیہاڑ ہے۔ ݙاڈھا میں مونجھا تھیا ودا رہنا۔ کم جیڑھا کم ہوندے، کم وقت منگدے۔ تے پراݨیاں یاداں تازہ تھی ڳئے۔ ٹائم کڈھ کے بس دوست ملے پئے ہیں۔ میرا ݙو فلماں میݙیاں، بے اولاد اور بھابھی ماں، انہاں the hero, زبردست ہیرو، تساں ݙٹھن، تہاݙی مہربانی، تہاݙے محبتاں دا مشکور ہاں۔ سہیل صدیقی صاحب، او تشریف فرما ہن، اوندے کول اڄ اساں کوٹ چھٹے آئے ہیں۔ المکہ بیف بنو پلاؤ۔ ملک شاہد۔ ملک شاہد عرف منو۔ ملک شاہد عرف منو صاحب the hotel ہے۔ کݙہیں تساں آؤ نا جی، مین روڈ کراس کرو، جام پور توں ڈیرہ غازی خان ونڄو، رستے دے وچ ہوٹل ہے۔ تیتری والے موڑ دے اتے۔ تیتری والے موڑ دے اتے۔ ضرور۔ انشاءاللہ ہر شے مل ویندی ہے۔ پلاؤ۔ جیندی، موئی۔ ہاں۔ مقصد کھاوݨ پیوݨ دی ہر شے مل ویندی ہے، اعلیٰ کوالٹی دی۔ اے سارے دوست ٻیٹھے ہن، وی آئی پی پروڈکشن دے مالک، وی آئی پی ساؤنڈ سسٹم۔ اور اڄ کل انہاں کول ساؤنڈ ہول سیل ریٹ تے، سپیکر، مائیک، لائٹس وغیرہ، اور فنکشن، ڈرون کیمرے، ویڈیو دا کم، اور ہر شے ہے بے مقصد ہے۔ پروگرامز دے حوالے نال اچھے پروگرام، مقصد خدمات سر انجام ݙیندے۔ ویسے سارے پراݨے مہربان ہن، سارے بھائی ہن، سارے دوست ہن۔ انہاں دیاں بڑیاں محبتاں ہن میرے نال اور بڑے احسانات ہن ایں شخصیت تے۔ تے اے وی موجود ہن، دل خوش تے۔ اے تہاکوں ملواواں چا، کیا خیال ہے؟ سہیل صدیقی۔ السلام علیکم دوستو، کمال محبتاں ہن ساݙے بہت ہی پیارے بھائی ایاز اللہ مہدی صاحب، ماشاءاللہ کہیں تعارف دے محتاج کینی۔ اور انہیں دی محبتاں ہن، بڑے عرصے بعد انہیں دا دیدار تھئے اور بڑے لیجنڈ رول ہن ساݙی فلم دے وچ، انہیں دے بے اولاد بھابھی ماں دے وچ۔ اور انہیں دی جیڑھی پرفارمنس ہے، ساݙی فلم دی کامیابی ہے۔ ایم حبیب امجد صاحب او فلم دے پروڈیوسر ہن۔ اور صحیح ڈائریکشن اساں آپ ݙتی ہے، ہیرو وی جیویں ایاز اللہ صاحب دا حکم آ، اساں آپ ہی سر انجام ݙتے، لیکن اصل ہیرو تے ایاز اللہ صاحب آپ ہن، کیونکہ اچھے کریکٹر ہی فلم دی اصل جان اور ہیرو ہوندے ہن۔ اور ماشاءاللہ بڑا اچھا انہیں کردار نبھائے۔ میں خود بڑا متاثر تھیا انہیں دے کردار توں، انہیں دے فن توں۔ ہک اچھے گائک ہووݨ دے نال نال ہک بہت اچھے ایکٹر، اچھے پرفارمر ایاز اللہ مہدی صاحب۔ بڑی خوشی تھئی ہے، حبیب صاحب دے بے حد مشکور ہیں۔ او انہیں کوں گھن کے آئے، انہیں دا دیدار تھئے، ملاقات دا شرف حاصل تھئے۔ انشاءاللہ انہیں نال اچھا جیہا وقت گزریسوں۔ انہیں دے سݨݨ والے، چاہݨ والے تمام دوستیں دا شکریہ ادا کریسوں۔ کمال نال۔ دوستو، بہت مہربانی، بہت مہربانی۔ میں سہیل صدیقی صاحب جتنا الفاظ میرے واسطے ٻول چکے ہیں، میں انہاں دا شکر گزار ہاں۔ اے قابل نہیں میں، ذرہ نوازی دوستاں دا پیار۔ اور تہاکوں ایں ہوٹل دے مالک نال ملویندے، ایں ہوٹل دے مالک ملک شاہد صاحب، ملک شاہد عرف منو، زبردست ٹیسٹ ݙیوݨ والے اور اعلیٰ کوالٹی دا کھاݨا اور ریٹ کم، معیاری ریٹ، معیاری کھاݨا۔ آؤ دوستو، ایں ہوٹل دے اساں مالک ہیں، اے ساݙے بھرا آئے ٻیٹھن ساݙے کنے، ساݙے دوست وی ہن، انہیں دے کمال محبتاں ہن، ساݙے کنے لنگھ ہن، ساݙا ماݨ ودھائے نے۔ اے سنگت ساری آئی ٻیٹھی ہے، انہیں دے کمال محبتاں ہن، اساں انہاں ٻٹاں لیندے ہیں۔ آؤ کہیں نے کھانا کھواؤں تہاکوں بھائی جان۔ واہ واہ، واہ واہ، ملک شاہد عرف منو صاحب۔ اے ساݙا پٹھان پٹ ہے۔ وے زما جانانه زاری زاری مه کوه، مه کوه، جوړ به شې هوساینه زاری زاری مه کوه۔ څنګه چل دی؟ ښه خیرت دی، قلاری ده، راشئ زموږ هوټل ته راشئ، ګپ شپ به ولګوو، راځئ. ہاں، ہݨ سمجھو ٻیٹھے، تساں آپ سمجھو ٻیٹھے۔ اے پروں سارے یار ٻیٹھے سندیلہ شریف دے، عبدالغفور صاحب۔ عبدالغفور۔ السلام علیکم دوستو، کیا حال ہے سئیں؟ محبتاں، محبتاں، دوستاں دے کٹھے ٻیٹھے ہیں، محبتاں ونڈیندے ٻیٹھے ہیں، تہاکوں یاد کریندے ٻیٹھے ہیں۔ صوفی عبدالغفور صاحب تہاݙے سامݨے حاضر ہے۔ فورٹ منٹو بھراواں کولوں آؤ، بھراواں دی خدمت کریسوں۔ اے دوست سارے نال ٻیٹھے تے اے مولوی صاحب دے ویندے ہیں، مولوی لطیف صاحب تہاݙے نال حال احوال کریسن۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک وے، سیٹ وے سئیں؟ بس سلام دعا کرݨی سی۔ اے شاہ صاحب اڳلے مرشد پاک اپݨے اتھوں دے وݙے مشہور سید بادشاہ اتھوں دے، اتھوں دے مشہور ترین، مشہور ترین چندہ شاہ دے۔ المکہ ہوٹل دے سارے دوست کٹھے ہن۔ سمجھ آ ڳئی، سجی دا پروگرام بݨیا پئے، چاول تیار ہن، جئیں بھائی جان کھاوݨے المکہ تے پہنچ ونڄے۔ واہ واہ۔ بہت شکریہ ایاز اللہ بھائی، کمال محبتاں۔